ਰਹੀਮ ਅੱਜ ਅਸੀਂ ਲੈ ਕੇ ਆਇਆ ਬਰਤਨ ਰਮੇਸ਼ ਸੇ ਰਮਜ਼ਾਨ ਹੈ ਰਮੇਸ਼ ਨੂੰ ਤੇ ਬਹੁਤ ਅੱਛੇ ਅੱਛੇ ਬਰਤਨ ਸਨ ਉੱਥੇ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ ਰਮਜ਼ਾਨ ਵਾਸਤੇ ਨਾ ਥੋੜਾ ਯਹਾਂ ਉੱਤੇ ਜਾ ਇਹ ਟ੍ਰੇ ਲਈ ਹੈ ਮੈਂ ਪਿਆਰੀ ਲੱਗੀ ਲੈ ਲਓ ਔਰ ਇਹ ਮੈਨੂੰ ਸੋਹਣਾ ਲੱਗਾ ਇਹ ਵੀ ਕਟਿੰਗ ਬੋਰਡ ਬਹੁਤ ਛੋਟਾ ਕਟਿੰਗ ਬੋਰਡ ਹੈ ਲੇਕਿਨ ਕਾਫੀ ਇਹ ਪਿਆਜ਼ ਵਗੈਰਾ ਕਰਨੇ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਅੱਗੇ ਵੱਡਾ ਹੈ ਉਹਨੂੰ ਧੋਵੋ ਤੇ ਇੰਨਾ ਮਤਲਬ ਵੱਡੀ ਹੈ ਇਹ ਸਹੀ ਛੋਟੀ ਹੈ ਇਹ 10 ਦਿਰਮ ਦਾ ਇਹ 5 ਦਿਰਮ ਦਾ ਮੈਂ ਨਾਲ ਪ੍ਰਾਈਸ ਵੀ ਦੱਸ ਦਿੰਦੀ ਇੰਨੀਆਂ ਸਸਤੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਇਹ ਮੈਂ ਐਪਰਨ ਲਿਆ ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਕੱਪੜੇ ਨਾ ਖਾਣਾ ਬਣਾ ਦਿਆ ਨਾ ਜਦੋਂ ਅਸੀਂ ਇੱਥੇ ਸ਼ਿਫਟ ਹੋਇਆ ਪਹਿਲੇ ਆਇਆ ਸੀ ਲੇਕਿਨ ਉਹ ਸੱਟ ਦਿੱਤਾ ਹੁਣ ਫਿਰ ਲਿਆ ਵੀ ਐਪਰਨ ਨਾ ਕੱਪੜਿਆਂ ਦਾਗ ਲੱਗ ਜਾਂਦਾ ਹਲਦੀ ਦਾ ਖਾਣ ਲੱਗਿਆ ਛਿੱਟਾ ਪੈ ਜਾਂਦੀਆਂ ਇਹ 4 ਦਿਰਮ ਦਾ بسم اللہ بی بی اپرن 4 ہاں اپرن 4 کا یہ ہم نے سوس میں لیا چائے کے لیے ہاں ود لیڈ ہے وہ دوسرے سے نا ابل کے باہر نکل جاتے تھے جڑا پہلے لیا تھا وہ کس لیا تھا میں لولو سے لیا تھا وہ سفاری سے لے کے آیا تھا میں سفاری کا ایسے ایسے اتنی لیکن ٹھیک ہے لیڈ بس ٹھیک ہے وزنی ہے میرے کو ایک ہتھ نہ چکنے پہ ہوندا نانا نو ہاں چاپر بڑا چاپر ہے نا جو ہم نے لیا بلیک اینڈ ڈیکر والا 10 درہم ہے 15 ہے 11 درہم وہ ہے آنٹی موٹی سوجی وہ بھی اتنی موٹی ویزیبل موٹی سوجی سے میں تو کوئی ٹیسٹ ہی نہیں آیا نہ سمجھ میں ہمیشہ یہ لینی ہے لیکن اس طرح مطلب نا ہم صفا کی لیتے ہیں اسی صفا دی لینا ہے اے کیڑی یہ ڈیلی فریش ڈیفرنٹ برانڈ ہے اچھا ایک ٹیسٹی فوڈ دی چیزاں اچھی ہوندی ہیں نا چار پلیٹ لیا میں چار چار درم نا تھری تھری درم تھری درم اور اس کے ساتھ میچنگ لیے میچنگ پلیٹ ہے میچنگ کی کمال ہے تے نال بھی کتے دن ہے حال اپریٹر سے کبڑ چلی ہو پئی ہیں نہیں ہوں کی کراؤں میں دیکھ ہے ہی تو ہوتا ہی ہے نا جا کے لے اپنے لگے مارا دین دے میں بڑے پیک کر کے کرے جڑے اتھو لے سن سفیر چوں وہ تو 8-8 دن دکھ رہے ہیں دو اپشن لے لیں باقی اس کے سیٹ ہے پلیٹ کے ٹو درم ایچ بس ایک میٹ لیا واشروم کے تھلے پانے واسطے پیر سلپ ہوتا وہ یہ وہ بھی اگا نکل جاتا وہ نہیں صحیح لگا